بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه. بینەرێت هێژا سڵاڤێت خودێ ال هەوە بن. ابن ماجە حەدیسەکێ ئەژە ثەوبانی ڤەدگوهێزت ئەدبێژت پێغەمبەری سڵاف لێ بن گوت لأعلمن أقواما من أمتي يأتون يوم القيامة بحسنات أمثال جبال تهامة بيضا فيجعلها الله عز وجل هباء منثورا. یەعنی ئەز دێ هندە کەسەش ئومەتە خو بینم ڕۆژە قیامەتێ ئەد ئێن خێرێت وەن هندی چیایێ تیهامێنە ئەد سپی. خودێ وەن خێرێت وەن دێ وەکی تۆزەکا بەڵەفکری لێکەت. ثەوبانی گوت، من گوتێ ئەی پێغەمبەرێ خودێ، سالوخەتێت وەن بۆ مە ئاشکەرا بکە، نەکو ئەم شوان بین بێی ئەم بخۆ بحەسیەین. گوت پێغەمبەری سڵاف لێ بن گوتە من، ئەما ئینەهم ئەما ئینەهم ئیخوانکم. گوت وی گوتە من، ئەما ئینەهم ئیخوانکم ومن جلدتکم ویأخذون من اللەیل کما تأخذون ولكنهم أقوام إذا خلوا بمحارم الله انتهكوها. یەعنی ئەو برایت هەوەنە و ئەش نفشێ هەوەنە و ئەو ژی وەکی هەوە هندەکێ ژ شەڤێ بۆ کرنا عیبادەتی ڕاد بن، بەلێ ئەو هندە کەسن دەمێت مینە بتنێ پێ ال وان تشتا ت دانن یێ خودێ یێت خودێ حەرام کرین. زوڵم و نەزانینا ئەژ هەمیێ مەزنتر ئەوە خەلک ئەد چاڤێت تە دا ئەژ خودێت مەزنتر بن. ئەپ ڕەنگەکێ وسا تو ڕازی نەبی خەلک تە ئەپ وی کراسی ببینن یێ خودێ تە پێ ئەد بینت. ئەد ئایەتەکێ دا خودایێ مەزن گوتنەکێ ئەژ نوح پێغەمبەری سڵاف لێ بن ڤەدگێڕت ئەد بێژت، ما لکم لا ترجون للە وقارا. ئەی ملەتێ من، هەوە چیە هینش مەزنیا خودێ و دەسهەڵاتا وی ناترسن و وی مەزن نابینن؟ ئیمامێ موجاهد کو یەکیش ئیمامێ تابعیانە دبێژتن، مەعنا گوتنا وی ئەوە، وی گوت، هەوە خێرە هین پیتەی نادەنە مەزنیا خودایێ خو؟ یەعنی ئەگەر خودێ ت چاڤێت وان دا یێ مەزن با و وان خودێ مەزن دیتبا، ئەو دا گوهداریا وی کەن و خوش بێ ئەمریا وی دەنە پاش و ژێ شەرم کەن. و ژ شەرم کرنا ژ خودێ و مەزن کرن و هەیبەتا ویە ئەت دلێ مرۆڤی دا مەزنی و هەیبەتا وی لنک مرۆڤی یا هەند بت، دەمێ ئەو یێ بتنێ ژی بت، ئەو خوش وان کار و گوتنا بدەتە پاش یێت وی پێ نەخوش بن ئەو وان ئەش وی ببینت. گەلەک کەسش مە ئەد وەسانە شەرما وان ئەژ خودێ یا هەند نینە هەندی شەرما وانش مرۆڤە. دەمێ مرۆڤەک چیێ مەزن بت ئەد چاڤێت وان دا یان ژی ئەو ژێ بترسن و هزرەکێ بۆ بکەن وانت بینت ئەژ شەرم یان ترسێت وی دا ئەو وی کاری ناکەن یێ و مرۆڤی پێ نەخوش بت. بەلێ دەمێ مەسەلەت بتە بێ ئەمریا خودێ و ئەو تشتێ خودێ پێ نەخوش وان شەرم و ترسەش خودێ هند لنک وان نینە ئەو کو خوش بێ ئەمریا خودێ بدەنە پاش. ئەڤی کارێ وان هنگی چ مەعنا بۆ هەیە؟ مەعناوی ئەوە تەوقیر و قەدر گرتنا وان بۆ خودێ ژ تەوقیر و قەدر گرتنا وان بۆ وی مرۆڤی کێمترە. لەو شەرما وان ژ وی مرۆڤی پتر لێت ئێت ژ شەرما وان ژ خودێ. و ئەڤە خەلەلێت گەهینتە بناخەێ تەوحیدێ لنک وان و وان بەرب شرکێ ڤەدبەت. ئەگەر بڤێ ئنیەتێ وان ئەڤ چەندە کربت واشکەرایە کو شرک هەر کارەکێ دی یێ هەبتن دگەل خو پیچت کەت و ناهێلت. لەو مروڤێ bi vî rengî demê roja qiyamete ed êt çi faydê wî naketin karê wî yê baş hindî çiyayekî bit ji ber ku ew kar jê naête qebîlkirin. Û ji tewqîra mirovî ye bo Xwedê mirovê bi duristî tewhîda wî biket û baweriyê pê bînet. Û ji tewhîdê ye ew kesekê ji beniyêt wî xwe ed axiftinêt xwe jî da neînte rêza wî. Wekî dê bînî hindekê dibêjin e bi navê Xwedê û bi navê filanî yan me Xwedê ye heyî. û filan kes yan eger Xwedê hez biket û tu hez bikey û her gotineka wisa bit ya kesekî bîn te rêza Xwedê. Ev e ji wan gotinan e yê di Xwedanê xwe berib şirkê ve diben e divêt misilmaniyê lê hişyar bit. Û ji mezinkirina ebdiye bo Xwedayê wî ew e di bêemriya Xwedê de guhdariya kesekê dî neket. Nebêjit filan kes mirovekê mezin e, Qedr û bihayê wî gelek e. Ez dê axiftina wî bi cih înim, eger xwe axiftina wî bêemriya Xwedê jî tê de hebit. Guhdarî û tirs û viyan û hîvîdariya mirovî ji kesekî divêtin hindî guhdarî û tirs û viyan û hîvîdariya mirovî bo Xwedê nebit. Hindî wê nebit. Vêca pa çawa ye eger zêdetir bit? Û ji mezinkirina mirovî ye bo Xwedê ew şerm biket ku Xwedê sirreka wisa li nik wî bibînit yan hizrekê jê bizanit yan gotinekê jê guh lê bibit ya ew hez neket kesekê dî jê bibînit yan bizanit yan guh lê bibit. Xwe ji mirova veşêrit û xwe ji Xwedê Neveşêrit. Xwedê behsê hindek bextreşa diketin û halê wan bo me aşkera diket û dibêjit, Yestexfûne minen nasi we la yestexfûne minallahi we huwe me'ehum iz yubeyyitûne ma la yerda minel qewl we kanallahu bima ye'melûne muhîta. Ew xwe ji xelkî vedişêrin da karêt wan yêt xirab nebînin, belê xwe ji Xwedê naveşêrin û jê şerm nakin û ew bi zanîna xwe yê digel wan û yê agehdar e eb wan demê ew eb şev demê yê ti bi tenê wê gotinê dibêjin ya Xwedê yê jê razî nebit û Xwedê eb hemî gotin û kiryarêt wan yê agehdar bûye. Tiştek jê li ber wî berze nabit. Xwedê me bikete ji wan ebdêt teqwedar yêt ku bi duristî tewqîra wî dikin û wî mezin dibînin di nav xelkî de û demê itmîn ne bi tenê jî da em ji wan bextreşa nebîn yêt roja qiyametê karê me yê baş hemî pîç dibitin eger xwe hindî çiyaya Spî û mezin jî bin.